نی کہ ہستیں عطا شاد ءِ زند و آئی ءِ ازم ءِ باروا مئے ہستیں مرچیگیں اے دیوان ءَ شمئے دیما لہتے گپ گوشتانک پیپرے پیش کاں کہ آ واجہ ءِ نام ءَ گوں شمئے چاپاں، واجہ ڈاکٹر رحیم مہر بلوچ۔ چوشیں ہم سر سنبھالگی ایں۔ چلے۔ پلیں دیوان، دراہ، دراہ بات ئے۔ من چہ گوادر اکیڈمی آف لٹریچر ءِ توامیں عہدیدار و باسکانی نیمگا چہ مروچیگیں مئے اے مجلس ءَ ساڑی ایں گرانقدریں مہمان، دوست و عزیزاں، ما شمارا وشات گوشیں و مارا سک وشی بی کہ ہردیں گال ءِ نیمگا چہ اے رنگیں دیوان و مراگاہ ٹاہینگ بی، تہ مئے گوانک ءِ پدا شما کائیت، بار زوریت و مارا شرپ بخشتاں۔ گوادر اکیڈمی آف لٹریچر ءِ چوناہا ہما کہ بنی لوٹ و مراد ایں یا مقصد ایں، آ ایش انت کہ ما بلوچی فکشن ءَ را دیمروی بدییں۔ اے درگت ءَ دو رنگ ءَ ما کار کنگا ایں۔ یکے واد واد ءِ سرا دیوان و مراگاہ کنگ کہ آئی ءِ تہا بلوچی فکشن ءِ ہمراہی ءَ بلوچی ءِ نامی ئیں سر و کارستانی یاتگیری ءَ دیوان و مجلس برجمینگ۔ دومی نیمگا کہ مئے فکشن ءَ را دیمروی دئیگ ءِ کہ مئے کار ایں، آئی ءِ تہا مئے یک تاکبندے کسہ ءِ نام سرا کہ آ یک تاکے چد و پیش ما شنگ کرتگ و دومی تاک ہم پرے زوتا وانوکانی دستا بی۔ واد واد ءِ سرا مئے اے دیوان و مراگاہانی برجمینگ ءِ یک ہاسیں لوٹ و مرادے اش انت کہ ما وتی نمیرانیں کارستاں یات بکنیں و بلوچی ءِ حیاتیں نامداریں نبشتہ کاراں یکجاہ بکنیں، ادب ءِ لبزانک ءِ جیڑہانی سرا گپ و باوست بکنیں۔ مروچیگیں مئے اے مجلس ہم یک نمیرانیں کارستے، اے مجلس ءِ دومی بار، اولی بار چوش کہ شما دیستگ ات کہ بلوچی لبزانک ءِ تاریخ ءِ تہا اولی بر بیتا کہ بلوچی زبان ءِ یک ارزشتی ئیں بہرے بزاں گیدی قصہانی سرا اسکولی نودربراں و نامداریں قصہ گوشاں قصہ گوشتا۔ ایشی ءِ مئے مقصد ہمیش بیتا کہ بلوچی ءِ اے ارزشتی ئیں روایت ءَ را پدا زندگ بداریں۔ مرچیگیں مئے مجلس ہمے دیوانانی درچے کہ عطا شاد ءِ نام ءَ برجمینگ بیتا۔ عطا شاد ءِ بابت ءَ چندے لہتے گپ اختصار ءَ مختصر ما شمئے دیما پیش کناں۔ عطا شاد بلوچی لبزانک ءِ یک انچیں عہدی ءِ پیداواریں کہ اے پرگنجیں عہد ءَ بازیں نامی ئیں سر پیدا کتا۔ آس شاعری ءِ درگت ءَ سئے مزنیں توار عطا، سید و گل خان نصیر ایں۔ اے ہر سہیں جتاہیں مکتب، جتاہیں اسلوب و انداز ءِ شاعراں کہ ہر سہینانی پکر و توار ءَ بلوچی لبزانک ءِ سرا دیر مانیں سان و اثر دور داتگ۔ مروچی چوش کہ عطا ءِ یاتگیری مجلسیں، پمشکا گوں گونڈگری ءَ اے چارگ ءِ جہد ءَ کناں کہ عطا شعر و ادب ءَ را چون چارتگ و مانا کتگ۔ وتی یک گلگداری ءِ تہا عطا شاد گوشی، شعر منی ہیالاں ہما لمحہ ءِ ریکارڈ ایں، آ لمحہ انچو پراہ و گشاد بہ بی کہ آ پدا گار مہ بی۔ اے ادب ءِ یک سپتے، چو کہ آ ادب کہ گوں وہد ءَ روت و گار بیت، آ و بس گوں ہما وہد ءَ شت۔ شعر پیلویں زند ءِ ہبریں و ہر عہد ءَ کہ آئی ءَ بہ وان ئے تو بزان ئے کہ منی عہد ءِ ہبریں۔ شعر ہشک مہ بی، ہشکیں تنگ و بند مہ بی، تو آئی ءَ شعریاتے بہ بکش۔ اے گونڈیں کوٹیشن ءِ اندر ءَ عطا ءَ شعر و آئی ءِ ماہیت و ارزشت ءِ بابت ءَ وتی ہما پکر و لیکہ کہ درشانتگ اَنت، چہ ایشاں زانگ بی کہ وت شاعری ءِ بابت ءَ آئی ءَ چے جیڑتگ۔ اے درگت ءَ من دو سئے نکتواں پریچگ ءِ جہد ءَ کناں۔ عطا شعر ءَ لمحہ ریکارڈ گوشیت۔ ایشی ءِ مانا ہمیش بوت کنت کہ شاعر چوش کہ یک زمین، زبان، ربیدگ ءُ چاگردی ءَ زند کنت، زمان ءُ مکانی ءِ اثراں انت، لمحہ ریکارڈ یک واقعہ ءُ ایونٹے ہم بوت کنت۔ جوزگ ءُ مارشت، درد ءُ تورشتے یا ہاسیں کیفیتے ہم بوت کنت۔ بزاں داخلی یا خارجی ویلی ءِ بیان شعر ءِ دروشم ءَ ہمے لمحہ ءِ ریکارڈ کنگ انت۔ آئی ءَ ساچشتی دروشم دئیگ ءُ دیما آرگ انت۔ اے وَ تخلیقی عمل ءِ گپ بوت، بلے پدا عطا گوشیت، آ لمحہ انچو پراہ ءُ گشاد بہ بیت کہ پدا گار مہ بیت۔ چرے گپ ءَ زانگ بیت کہ پیسرا آ ساچشتکار ءَ زمان ءُ مکان ءِ اثر ءَ کاریت۔ بزاں تخلیقی عمل ءَ پہ مواد ءُ نکان ءِ کہ گپ بیت، تہ آ پاداں زمین ءَ ایر کنت۔ بلے وہدے کہ ہمے لمحہ ءَ ساچشتی دروشم دئیگ ءِ کہ گپ ءَ کنت، تہ پدا سیمسراں پروشیت۔ ہما واقعہ، جوزگ یا کیفیت کہ تخلیقی دروشم گیپت، تہ انچو پراہ ءُ گشاد شاہگان بہ بیت کہ یونیورسل دروشم بگیپت۔ آئی ءِ بیان، اسلوب انچیں دابے ءَ بہ بیت کہ آ ادارکی مہ بیت۔ وہد ءِ پجیگ ءَ آئی ءِ مانا ءُ اثر ہلاس مہ بیت۔ آئی ءِ اندر ءَ ہمینچو سکت ءُ توان بہ بیت کہ آ داں دیر بہ مانیت۔ اے گپ ءِ گیشوار ءَ پہ گونڈیں مثالے چو اے رنگ ءَ دیاں کہ لمحہ ریکارڈ ءِ بیان ءِ ادارکی بئیگ ءِ گپ گیشی۔ وہدے ایوب خان ءِ زمانگ ءَ ملک ءَ گرانی یے کئیت تہ آ زمانگ ءِ السی شاعر حبیب جالب ہمشی ءِ پژدر ءَ گوشیت، 20 روپیہ من آٹا، اس پر بھی ہے سناٹا۔ تہ بگندئے آ لمحہ یا جاورانی حساب ءَ اے شعر شر بوتہ ءُ مہلوک ءَ اثر ہم کرتگے، بلے مرچیگیں نوبت ءَ کہ مارا 70 کلدار ءَ سیرے آرت نہ رسی، تہ ہمے گوشت کنیں کہ چونیں ناشکریں مردم بوتگاں کہ 20 کلدار منے آرت ءَ ہم وش نہ بوتگاں۔ گوشگ ءِ مراد اش انت کہ لمحہ ریکارڈ ءِ ہما پراہ ءُ گشادی ءِ کہ عطا گپ کنگا انت، آئی ءِ مانا ہمیش انت کہ شعر زمان ءُ مکان، چاگرد ءُ ربیدگی ءِ اندرا ہاسیں واقعہ ءُ کیفیتی ءِ تہا نویسگ بیت، بلے آئی ءِ بیان انچیں دابے ءَ بہ بیت کہ آ ادارکی مہ بیت، وہد ءِ پجیگ ءَ مروت گار مہ بیت، بلکیں ابدمان بہ بیت، وہد ءِ پجیگ ءَ سپر بہ کنت۔ دگہ نکتوے کہ عطا ءِ ہمے کوٹیشن ءَ ہوار انت، آ چوش انت کہ شعر ہشک مہ بیت، ہشکیں تنگ ءُ بند مہ بیت، تو آئی ءَ شعریاتے بکش۔ شعر ءِ لس ساڑا ہمیش انت کہ وزن ءِ تہا گوشتگیں گپ، بزاں ہما گپ کہ تنگ ءُ بند ءَ بہ بیت، شعر انت۔ اے شعر ءِ لس ساڑا انت کہ آرا چہ ردانک ءَ گستا کنت۔ عطا گوشیت، شعر ہشک مہ بیت، تہ ادا آئی ءِ مراد شعری محاسنات ءِ نیمگا انت۔ شعر ہشک مہ بیت، بزاں لس ءُ سادگ مہ بیت۔ لبز انچو سادگ ءُ سفاٹیں ءُ لغوی رنگ ءَ بیان کنگ مہ بنت، مجازی دروشم ءَ بہ بنت۔ چار، شبین، تمثیل، تلمیح ءُ دگہ شعری محاسناتانی کمک ءَ شعر گوشگ بہ بیت۔ زبان نوک ترازی ءَ گوں کارمردگ بہ بیت۔ ہشکیں تنگ ءُ بند ءَ گوشتگیں گپے مہ بیت۔ تہ زانگ بیت عطا شاعری ءَ لس بیانیہ ءَ چہ در چار ءُ استعاراتی، اشارہ ءُ کنایاتی زبانی ءِ گپ ءَ کنگا انت ءُ شعریت ءِ گپ ءَ کنگا انت۔ ادا شعریت ءَ پوئٹکس ءِ بنیاد ءَ گوشگا نہ انت، شعر ءِ اصلیت ءِ گپ ءَ کنگا انت۔ بزاں شعر وتی جمالیاتی حسن ءُ زیبا گوں اول ءُ آخر شعرے بہ بیت۔ بنگپ، سرحال آ دگہ رندیگاں۔ نوں اگاں عطا شاد ءِ اے بیان ءِ پژدر ءَ عملی صورت ءَ آئی ءِ دیما اتکگیں ساچشتی سپر یا آئی ءِ شاعری ءِ تپاس بکنیں، تہ زانگ بیت آئی ءَ نہ تہنا شاعری ءِ بابت ءَ چوشیں ہیال درشانی یا لیکہ سازی کرتہ، بلکیں وت وہدے شعر گوشتہ تہ سرجم ءَ ہمے گپ ءُ ہیالانی پاسداری ہم کرتہ۔ ہمے سوب انت کہ ہما لمحہ یا ادارہ کہ آئی ءَ زند کرتہ ءُ و ہما لمحہ شعری دروشم داتگ و لبزانک ءِ ریکارڈ ءَ بار کرتگ انت، آ بیان اداروکی نہ انت۔ اشانی گشاد انچو پراہ و شاگان انت کہ وہد ءِ پجیگ ءَ سپر کنان انت و اے باوست است کہ عطا گوں وتی تواناہیں توار ءَ آیوکیں وہداں ہوں گوں نوکیں مانائی تلگاں پر رچان، بجان و سپر کنان کنت۔ گڈسرا یک برے پدا من شمئے منتاں گراں کہ شما اے دیوان برادر کتگ۔ منت وار۔